تنبیہ الغافلین دا واقعہ لکھلے دا فرمائی دا لکھی چیو حافظ قرآن ہو دو جکم دی ہر جمعہ تب پلار تورت اول کورن میں تلاوت کو شروع کر یورت پلار خوب چیو تراغا ہے تی بچے دیور تی راجی تلاوت مر کوا اتی جیون ادا ہوتا تا فیدان در کے عجر نجر جی دا خو نور دا اتی چی ہو نور دا کنا چی تر راجی دا سے نور نا ڈکے زتا مخنوی نا دیگی جمعہ تتا دی دن کول غوانا قدر منو نن اولاد نا بیزارا چی کور تا راجی اتی پلار میں بار ادا کنا نا دا کور تا در گڑے دی مجلس نا سرکے ناستائی نا رکھے ما تخپل یو پلار ویلا یو کس ویلا چی ما زور بالا چی بچی آرائی سا جان سرمی چین آو ویویل چی شایدی موتی چی اسی بس یو چو منٹا چین اڑی میں تکیری ویلا ما تا سڑے اولار دا کزن کئے اولار دا سیخ رنو آت ویلا دا سے ستر گونا میں اوش کے روح تلے چی ما دے پارا ٹیم نستا و سرا ما دے پارا مین نستا دا و سرا ما دے پارا محبت نستا دا قدر منو خو قرآن سر مینا قرآن سر محبت دن سر مینا دن سر محبت اولاد سر شے گڑا کا بل جان سر شے گڑا دا